إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بصلاوة سر پیغمبر عليه الصلاة والسلام تنفرج الهموم مصيبة بلا جراد بن. بصلاوة سر حبيب محمد عليه الصلاة والسلام هم وغم جسر تراد بن. بصلاوة سر حبيب محمد عليه الصلاة والسلام مصيبة بلا جراد بن. هذا الحبيب، اللهم صل وسلم وبارك على الحبيب. هذا الحبيب الذي في مدحه شرفي وذكره طيب في مسمعي وفي فمي. وحبيب محمد عليه الصلاة والسلام ذكري وشرف مرة وقت الصلاوات سر محمد بيجي عليه الصلاة والسلام تقدر قيمتي خل دنيا والآخرة الجمع تعالى راتكي. هذا أبا القاسم المختار من مضر، هذا جل عباد الله كلهم، هذا هو المصطفى أزكى الورى نسبا، سبحان من خصه بالفضل والكرم. هذا الذي لا يقبل الفرض من أحد ولا الآذان بلا ذكر اسمه العالمي. وی حبیب خود تعالی گو پنج وقت نمی مؤذن باندك أشهد أن لا إله إلا الله گو نبي وأشهد أن محمد رسول الله أو أذانك قبول نابه بذكري ونبي ونابه. أغر عليه للنبوة خاتم من نور يلوح ويشهد علامة لبو أنه النبي خذ تعالى بو. وضم الإله اسم النبي إلى اسمه خذ النبي وابن نبي خذ قريدا إذا قال في الخمس المؤذن وأشهد بينج وقت نبي وحركي آذان بي أشهد أن لا إله إلا الله بيرك بي وأشهد أن محمدا رسول الله. وشق له من اسمه ليجله فذو العرش محمود وهذا محمد. للدنيا محمد لعزمان محمودا نبي محمودا ملائكة خالد تعالى جي حزدكن كشتو إيهان العرض جي حزنك وإيهان صفتي وإيهان خدا حزبك كج محمد حزبك عليه الصلاة والسلام. فيا ربي تم شفاعة محمد عليه الصلاة والسلام محرمنك. وصلى الله وسلم وبارك.